ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد. ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد. ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد. وجاءت كل نفس معها سائق وشهيد. لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد. وقال قرينه هذا ما لدي عتيد. وقال قرينه هذا ما لدي عتيد. ألقيا في جهنم كل كفار عنيد. مناع للخير معتد مريب.
हाँ 6 7 का है या 7 8 का है, दोनों में तारीख में देख लें। हाँ الذي 7 8 का भी है, 6 جعل 7 का भी है। مع الله नहीं 2 रोज़े إلها हैं, या तो 6 7 है या 7 8 है। فألقياه في العذاب हैं? الشديد नहीं قال इससे रोज़े 2 होते हैं, मेरी बात قرينه सुनो। ربنا ما या तो 6 أطغيته 7 को रख लो या 7 8 को रख लो। ولكن كان في ضلال بعيد परसों صدق الله